روچا اوستے نائب صدر بانک جنت منظور گون جنرل سیکرٹری وجہ وفا بلوچو فنانس سیکرٹری وجہ مجید صالح ہمراہ یا آگا کان اسپتالہ بلڈ کینسر نادرا ظہیر بلوچے آل پرسی کتگو کمک سر کتگ کپ ظہیر بلوچے واسطہ جم کتگیں کمک سہ لاکھ نو دو شش ہزار کلدار بتگن کی عید ارگتا یہلاج واسطہ چھ لو پانچ لاکھ کلدار گزر ہستے وائیے نا کو کہ پتے محمد گپ پتران شما دلگوش کنے تو رندا وجہ وفا بلوچے ہم گپ پتران ہستن کی ادھر گتا وتی حیال لے کہاں درشاں کنے گے بیاینو مچا رہے ہیں وجہ نیتا مورا ظہیر عبد الرتیف محما گپ جن گیا جسے مرچی دو ہفتے گئے جو ہستے آغا خان اسپتال ہے داخل ہیں جسے وہ سٹیج پر والا بھی مدد کمک پتا عام دی میں تمہانا مدد کمک کنے گئے انتے جو حسین تمام شکر گزار ہیں سلام دوت بولی چاروں کا مرچی ماں بلڈ کینسر ناگوا کسات سالی ظہیر لطیف ہے ماما بزم آجا پتی محمد ہم ہم یاد ہیں ظہیر لطیف دو اب تک بھی بلڈ کینسر ناترو یہ گھر جتا اور آ ہما ساتاں شی آغان اسپتال ایڈمٹ ہیں ڈاکٹر نے پوچھے کہ آئی علاج واسطہ آئی ایسٹیمیٹ کرا گیتا چلو پانچ لاکھ کلدر آئی ارچہ کہتے ہیں میں اس ویلفیئر آرگنائزیشن باس کا آس گوادر کمیٹی آؤ ملک در ملک سنگت جوانی وڑی آئی کمک کو مدد ہوتا اور انگت آئی کمک کو مدد کی ضرورت ماں لوٹیں کہ آئی علاج ہستے ظہیر لطیفے چاہے حکومتی انڈیپینڈ فنڈ نہیں ہوا چاہیے ماں امید کریں میں سنگت میں برات یہ بابتہ میں مدد کو مکہ شرح وڑیا کرتی جودھ پارکسا بوس کا بھی ہو سکتا یہ کاغذ جو ہستے عبد الطیف گئے یہ جو ہستے وشنے چاہے کینسر ہے یہ کاغذ جو ہے میں واسطہ پیدا ہے ارچ میں سرکاری مرد میں بلوچ کو مسئلے مشنہ بگندن تھے اسی جو ہے مدد کو موقع سرکاری بنڈا چے بیٹنن تھے میں بنا نہیں اس یوٹیوب کاریز بزا اس یوٹیوب چینل کہ علم سبسکرائب بکنید و سبسکرایب کنگه و سا همی سوریم بطن ها یک رندی و تی دست ها به جن تو و تی مهرانی در شانیا گون اوستا بکنید چی یا که جهد و هر کسا اوست به بیوسا اوست یوتوب چینل اوست ویلفر ارگنیزیشن کل بلوچانی میراسند.